حركت قليل وبين الطينة كذب العين، اقول الماي صافي. انا بنفس الحجر ما اطيح مرتين، طحت مرة وبعد ما اطيح، كاف شلون يلا. حركت قليل وبين الطينة كذب العين، اقول الماي صافي. انا بنفس الحجر يا ابويا، انا بنفس الحجر ما اطيح مرتين، طحت مرة وبعد ما اطيح، كاف شلون يلا. حوالي اش معايل للشرك كلته بحوالي، وصديق مكيف بشل. حوالي يا ابويا حوالي مشوا اليوم صار حوالي 10 ايام ما هو.